Bonjour à tous, bienvenue sur ma chaîne, j'espère que vous allez bien. Aujourd'hui, je vais préparer des crêpes en monnière, pommes caramel, beurre salé. Vous allez trouver les ingrédients dans la barre d'infos. السلام عليكم، مرحبا بكم في قناة ام ديليس. نتمنى تكونوا على خير. اليوم ان شاء الله غادي نحضر دي كريب معمرين، واحد الوصفة سهلة وجديدة بزاف، نتمنى تعجبكم. واول حاجة غادي نبدا بها هي الحشوة. عندي 6 ديال التفاحات قطعتهم مربعات صغار، 6 بوم كوبي اون دي، السكر لو سكر، الزبدة لو بور. فواحد المقلاة غادي ندير السكر باش يولي كراميل. Dans une poêle, je vais mettre le sucre. Une fois caramélisé, je rajoute le beurre. J'éteins le feu d'abord. غادي نطفي النار ملي تسل ليا السكر ونضيف الزبده. الزبده غادي تذوب غير في السخونيه ديال الكراميل. Une fois le beurre a fondu avec la chaleur du caramel, je rajoute les pommes. غادي نعاود نشعل النار ونضيف التفاح. Je rallume le feu et je vais essayer d'enrober les pommes avec le caramel. غادي نحاول نلبس التفاح بالكراميل. وملي تخلط ليا الكراميل مع التفاح غادي نخليه فوق النار تقريبا ما بين 5 حتى ل 8 ديال الدقائق. Je laisse mes pommes sur le feu à peu près entre 6 et 8 minutes. وفي هذا الوقت غادي نحضر صلصة الكراميل. Dans ce temps, je vais préparer la sauce caramel. Dans une casserole, j'ai mis le sucre. في واحد الكاسرول وضعت السكر. ملي يذوب ليا السكر غادي نطفي النار ونضيف الزبدة المالحة. J'éteins le feu. Je rajoute le beurre salé. الا ما توفرتش عندكم الزبده المالحه تقدروا تضيفوا الزبده العاديه وتضيفوا ليها واحد الرشه ديال الملح. Si vous n'avez pas le beurre salé, vous mettez le beurre doux et vous rajoutez une pincée de sel. Là, j'ai rajouté la crème liquide qui peut être remplacée par le lait. ومن بعد ضفت الكريمه السائله اللي نقدروا نعوضوها بالحليب ونخلطوا هاد المكونات تنحصلوا على كراميل. On mélange bien jusqu'à obtenir un caramel. ودابا غادي نحضر لي كريب. هذه الوصفه المعتاده عندي. Je vais préparer les crêpes ma recette habituelle. عندي 125 غرام ديال الفرينه لا فارين، 100 غرام ديال المايزينا لا مايزينا، 3 œufs 3 ديال البيضات، 500 ملل ديال الحليب نصف لتر، 500 ملل دو لي، الزبده نوازيت، لو بور نوازيت، رشه د الملح، لو سيل، معلقه ديال السكر، لو سكر، وعندي منسمات مبشور حامضه لو زيست دو سيترون، مبشور برتقاله لو زيست دورانج، شويه ديال القرفه لا كانيل. غادي ناخذ واحد الاناء غادي نديرو فيه الفرينه مع مايزينا. الا ما بغيتوش تستعملوا مايزينا تقدروا تستعملوا الكميه كامله ديال الفرينه. نضيف الملح، لو سيل، لو سكر، لي زارون المنكهات. Si vous voulez pas utiliser la maïzena, vous pouvez utiliser toute la quantité de farine. وغادي نضيف البيض. Je rajoute les œufs.
نخلط هاد المكونات ونضيف مباشرة الحليب. Je mélange les ingrédients et je rajoute directement le lait. نضيف الزبدة ديال البندق. Je rajoute le beurre noisette. وهنا ضفت شويه ديال الماء الزهر. جي راجوتي اوسي لو فلور دورانجي. ونطرب الخليط ديالي بالطراب الكهربائي باش ما تكونوش عندي الكويرات، ونقدر نستعمل الكاس ديال البولينكس، يعني نوضع فيه المكونات كاملها ونخلطهم مباشره. Et je mixe avec le batteur. Sinon je peux mettre mes ingrédients directement dans le mixeur pour ne pas avoir des grumeaux. وغادي نطيب الكريب ديالي بحال العاده. Et je prépare mes crêpes comme d'habitude. هاد الكريب هذا بهذوك المنسمات كيجي لذيذ بزاف، يعني نقدروا نقدموه غير بحال هكا في الكوتي. وهنا غادي نمشيو للمونتاج. Là je vais préparer mes crêpes au monnière. خديت واحد الكريبه ودرت فيها الصلصه ديال الكراميل ودرت الحشوه ديال التفاح، وغادي نطويهم على بحال الشكل ديال الزيكزاك، وندير واحد الكيردون. J'ai pris une crêpe, j'ai mis un peu de sauce caramel, les pommes, et je vais plier mes crêpes et je vais les fermer avec un cure-dent. نعاود معكم واحدة أخرى. نحاولوا ما نعمروهمش بزاف باش الا كنا غنسدوهم ما تخرجش لينا الحشوه. ونستمر في العمليه حتى نكمل الكميه اللي عندي. انا نست ديال التفاحات كفاوني تماما مع هاد الكميه ديال لي كريب اللي حضرت. avec les 6 pommes j'avais assez pour garnir la quantité des crêpes. ونقدروا نستعملوا حشوات اخرين مثلا الاناناس او اللبوعيد، وصلصات وحدين اخرين بحال الصلصه ديال الشوكولا. On peut garnir nos crêpes avec l'ananas ou bien les poires. On peut utiliser le chocolat comme sauce. وكما كتشوفوا معايا النتيجه كتجي رائعه، المذاق اروع، كيجيو لذاذ بزاف والشكل ديالهم زوين. Ma recette est terminée. On peut servir nos aumônières avec la crème caramel et même avec des boules de glace. نقدروا نقدموهم مع كرات ديال لا غلاس كتحليه. صراحه كتجي زوينه بزاف وراقيه. نتمنى الوصفه ديال اليوم تعجبكم وتجربوها، ولا جربتوها ما تنسوش تردوا عليا الخبر. دمتم في رعايه الله والسلام عليكم.